ڈھول وفا دارا بھول اکل گئے سارا وے ڈھول وفا دارا ہوئے ہوئے اللہ میرے سران پیڑا چڑھ جان کھڑوت جانا میں سمی بیماری پوی میں کدا مار گیا باس کرنا دھوڑ اڑا باس کرو او تو ایک کپ چاہ دا بنا دے مینوں میرا سر نو پینا بہو اڑا ایک ہزار دیاں جوا بہو اڑ تے بہو کھڑ کے تھکی پئی ہلا کھلانا تے اگے تا میں بھانڈے دھوتے بہو کھڑ دتی کھڑا تینوں شرم نہیں ہم دے گھر والے کول چاہ پکوائیں تھوڑا جا کام کر لینا ہے تے تھی ہن لوکاں نو سناوڑا ہے بھئی میں گھر والی تے کام کرنا سارا اے تیرے واسطے گل ہی کائی نہیں گل کائی نہیں اوتھے چاہ دا کپ بناویں نا میرے سر نو اگے بہو پیڑے چلو ٹھیک ہے بڑا دینا اگا اٹھے کھڑو میں راگ گئے پکسا ہوں ایک آنا سار کرانا کا بیٹھا بدھی کھڑتا کا سورتا سورتا تو تے گیا آتا مدھی بیڑی رکھ دیر سارے رڑوے ہی لاوے اے شام تک ٹکر جوگی کرنی ہے تو ہے او تجیا ہار کے آ کے آئے اپا پکالا میرے کول نہیں پکدے کیوں نہیں تیرے کول پکدی چا پکدے میرے کول تیرے کول نہیں پکدی پئی تا میں ویندا تے پئی پیا بھی میں کیڑے کام نو لگی ہوئی ہاں اے تا دے آ تا دے بال جی ڈر سوتریا کرتی بیٹھی او میرے کول نہیں پکدے تیرے کول نہیں پکدی جدان دی ماں تے نال شادی تے تو ہک تے میرا سوک دا کوئی نہیں پیا میں تا ذلیل ہو گئی ہاں جڑا دے تیرے گھر آئی ہاں نہ چنگا کھاواں نو لددا تے نہ چنگا پاواں نو لددا ایدو ویکھ سارے ہر کا تو پٹ کپڑے میں ذلیل ہو گئی تیرے نال شادی کروا تو میں بڑا ڈاکتا کیتا ہویا کی آکھیا اے اور اگے رے آ تے دس کی آکھیا اوتھے دور بیٹھو ہاں تینوں تے سپیکر لا دیواں کی آکھیا اے تے ہائے ذلیل کر چھڑے آئی سو تے نال تو تے مینوں ڈوریا کر دتا آ فاطمے تاجی وا میری اجازت تو بغیر پورا چاک پہن کے کھانی ہے تے ہجے میں تینوں ایش ہی نہیں کرائے کوئی شرم کر شرم ہو پہن میں کے کھانی ہے تائی میں نے مرنا ہے چنگے بلے خاندان دی آسو میں جاننا تیرے خاندان نو بول گیا ہے چنگے بیلے نو جدو میں سرخی پوڈر لا کے تے گھرو باہر نکل دی آسو تے تو میرے اگو پیچھو امرود لا کے امنا تے آنا آیا ویکھ تیرے واسطے سونے امرود لا اندن کھا لا میری بہن کھا لا ہاں تاجیا شادی تو پہلے ساریاں بہنا آندیاں ہن تا تینوں سوانی آکھن لگیا وے شرم آمدا ہے شرم شادی تو پہلے میری چاک بڑی عزت ہوندی آئی جدو دی تینوں پرنا کے لائے آندا ہے میں تا کتا بھی نہیں جاندا پر مار سمیا پر مار اے پر مار کوڑی شکا لا کے تیرے چویاں واری میں مشوک لیا تیرے تے عزت والے جرا سی بہن کے نہ کتے آ تیرے تے کوئی نہیں جرا سیم پتا نہیں او بندے کدے مار کے جڑے سوانیاں دے پیر تو کٹیتے آ آ تاجی آ او جڑے پیر دو کے سوانیاں دے پیندے آن او بندے نہ آن او کتیاں تو وی بھیڑا نے او شادی تو پہلے آن دے آن تاجی بڑی سونی ہے پٹولے ورگی ہے آ ویکھ لو کھدر دا پرانا سوٹ ہوندا ہے جوں والی کتی ہوندی ہے تینوں وی لا کھلانا تے میرے اللوں ہا تیرا پتا مینوں پتا شادی تو پہلے آدھے مچھر والی پچکاری ہوندی ہے ہن بات بات گلا کرس پیا منہ انج جو بننی کولی ہوندی ہے ہاں تے نو میں ویکھیا ہویا شادی تو پڑے آندے ہاں سمی جڑا نا دا پڑے ہویا ہے اے پتہ پیچھے لگا ہے بھائی دا چکا دی روزانہ لانتا جلدا ہے بھائی لا کھلانا ماشاءاللہ کیڑے پویں لو رشتے کراون والی نو جا سونی بوٹی آ کے تے کالی جھوٹی نا میری شادی چکرائی شادی کرائی ہاں میں منہ ہڈی رکھنا ہے میں پتہ ہوندا میری تو چھچو کمے نال شادی ہونی ہے تے میں تا کائے کھا کے مار جاواں
نیت بدل سکنا پر سوانے نہیں بدل سکتا. 1950 تو پیچھے ماڈل آیا ہی کوئی نہیں. پر مار کے باؤ ہوں تو گلا آ گئی. یاد کرو ویلا جدو کوٹے تے ساری رات چاڑ چاڑ کے میں وی نہ آ جو والے کتے آ. میں کو تیری پارو نہ سو چڑھدا. میں تا تیرے نکے بہن پارو کوٹھے تے چڑھدا سو. میں نو کیا پتا آوے تیری تیرے نال سڑی ہوئی موٹر نال میری تارا رل جانیا. میں نو کیا پتا سڑی ہوئی موٹر نال میری تارا رلنیا. ہلا آج تیر میں موٹر بلوم ہوندی پئی ہاں. اچھا ہلا تیرا کاکھ نہ رہے تینو کیڑے پویں. اچھا ہلا تیری نسا پھلین. ہن میرے نال بکواس نہ کری پر چپ کر کے بیٹھا رہا. پتا نہیں تیرے ماں پیو کی کھا کے تینو جمیا. 24 گھنٹے میرے نال جانگ لائی رکھنی ہے. جانگ جانگ کے نہیں جانگ شمبیا ہون لگ سی تیرے میں. ہن میں جانگ لا کے وکھے سا. میں پتہ نہیں تینو کتھے کتھے اگے لاپڑی جانی تینو میں دس دی پئی. ہاں شالا تام ہو جا میں. ہاں تیرا تو شالا بامب ڈگ گئے. ہاں تیرا تو شالا کوٹھا ڈگ گئے. میں نبھا لینی ہوں تیرے نال. میں نے ایک واری میں ویا نبھا لینا تیرے نال. تو تماشا بنایا ہویا ہے. تو اج میرے کول مری تو ویا میرے کول بڑا جبینا ہے. تاجیا یہ سا مار جا میں فون چا کرے.